علاقہ کندرالے دا ہے، جیڑھا تساں ݙیہدے پیو، میں تہاکوں ݙکھیندا۔ ٻہوں ہی پیارے ٻال سکول ویندے پئن۔ سکول ویندے پیو؟ اچھا، کتویں پڑھدے پیو؟ جرسی کائنی؟ ہاں؟ کائنا؟ جرسی پاتی کرو، جرسی۔ جرسیاں پاتیاں کرو۔ چھوٹے چھوٹے ٻال سکول ویندے پئن، بستے لڳے پئن تے لیکن اے ݙٹھے وے جرسیاں کائنی۔ اوئے ہوئے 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 ہوئے۔ کیا آکھ سڳدوں؟ نکڑے نکڑے ہن، تقریباً 4 سال، 5 سال، 6 سال دے ٻال ہن، لیکن جرسیاں کائنی پاتی ودے، ویندے سکول پن۔ انہیں دی حب الوطنی ݙیکھو، اپݨے او ملک دا شہری ہووݨ دا ثبوت ݙیندے پن۔ لیکن ساݙے جیڑھے حکمران ہن، انہیں کیا کیتے، انہیں کیتے؟ چھوٹے چھوٹے ٻال مدرسے پڑھدے پن، سامݨے ٻیٹھن ݙٹھے وے، سوہݨے لوک ہن جیڑھے ایہو جیہا کم کریندن، اپݨے ٻالیں کوں قرآن مجید دی تعلیم ݙیندن۔ تے اے علاقہ کندرالے دا ہے، جیڑھا تساں ݙیہدے پیو، میں تہاکوں ݙکھیندا پیاں، اپݨا وسیب ݙکھیندا پیاں۔ جیئں تہاکوں آکھیم اڄݨ وی لوک فلڈ توں بعد بند دے اتے، میں ایں ٹائم بند دے اتے ویندا پیاں کندرالے۔ لوک اڄݨ بندھیں دے اتے پن تھے، اپݨے اپݨے گھر بݨائی پن۔ زندگی اے، گاݙا جو گھیلݨے زندگی دا، او گھلیندے پن۔ کوئی محل اچ گزریندا پئے، کوئی ماڑیاں اچ گزریندا پئے، کوئی شودا وت ایئں پتھر تے گزریندا پئے۔ اے کندرالے دا علاقہ ہے، بڑے جفا کش لوک ہن، محنت کش لوک ہن۔ شوق ہے، میݙا جذبہ ہے، میکوں محبت ہے اپݨے وسیب نال، تے میں وسیب ݙکھیندا رہ وینداں۔ تے اے ہے وے کندرالے دا علاقہ۔ تے ݙٹھے وے اڄݨ تک انہیں دا سامان پئے سڑکیں دے اتے، کیونکہ فلڈ نے تباہ کر ݙتے۔ ہر 3 سال، 4 سال دے بعد فلڈ آ ویندے۔ اے جیڑھا تساں علاقہ ݙیہدے پیو کندرالے دا، فصلاں ٹوٹل ٻݙ ڳیاں۔ میݙا ارادہ ہے جو میں اینکوں کراس کریساں، کندرالے کوں، اڳوں اغرانی ٻیٹھن، ٻیٹ ٻرڑا ہے، اونکوں وی کراس کریساں۔ اے چھوٹے چھوٹے ٻال ولا ݙیکھو تساں، اے ٻال، اے وی سکول ویندے پن، بیگ لڳے پن کنڈ دے پچھوں۔ اللہ پاک انہیں کوں سلامت رکھے، انہیں دے علم اچ مزید برکتاں پاوے، علم اچ اضافہ کرے، انہیں کوں عقل مند بݨاوے، بہترین ہک شہری بݨاوے۔ میݙی دعا ہے انہیں the future اچھا بݨاوے۔ اے ویندے پن، ساکوں اپݨا زمانہ یاد آ ویندے۔ چھوٹے چھوٹے ہوندے ہاسے، ݙیکھو اے گروہ دی شکل ویندے پن، جیئں اساں گروہ دی شکل وچ ویندے ہاسے تے ٻٹاں لئی ویندے ہاسے تے ٻہوں ہی پیارا دور ہوندا ہا او۔ اے وی او گروہ دی شکل وچ سکول ویندے پن۔ اے مکان بݨدے پن سامݨے۔ یکا اے جتنا وی گھر ہن سارے ڈھہ ڳئے تے ٹوٹل نویں ریپیئر تھیندے پن، نویں بݨدے پن۔ دوستو، میݙے پیج وکھرا ولاگر کوں فالو کیتا کرو، جیئں محبتاں ݙکھیندے وے، اوویں محبت ݙکھائی کرو۔ تے بیل آئیکن کوں وی ایئں ہتھ مار چھوڑیا فالو والے بٹن تے، کجھ نہیں تھیندا۔ تہاݙا سرائیکی بھرا ہاں میں، تہاݙے وسیب دا میں سرائیکی بھرا ہاں، تے کجھ نہیں تھیندا۔ ہتھ شتھ مار چھوڑیا کرو فالو والے بٹن تے۔ اللہ دی قسم، میکوں ٻاہر دے بندے ڈھیر سارے فالو کریندے پن، ٻاہر دے۔ اے جیڑھا سکول ٻال آندے پئے ہن، اے ہے دعا گرلز پبلک سکول، دعا گرلز پبلک سکول، بستی عبدالمجید۔ اے میرے خیال کوئی پرائیویٹ شاخ ہے، پرائیویٹ سکول ہے یا پیف دا، پیف دے ذریعے اے طرفوں لڳدا ہے میکوں اے سکول جیڑھا ہے۔ تے اے آ ڳئے علاقہ جیڑھا نا، ٻیٹ ٻرڑا، ہک دفعہ تہاکوں ولا ݙکھائی ونڄاں، اے ٻیٹ ٻرڑے دا علاقہ ہے وے۔ اے سامݨے اڄݨ پاݨی وی کھڑے۔ ٻیٹ برڑے دا۔ اے میں پہلے وی تہاکوں ݙکھا چکیا ہاں علاقہ، میرے خیال ہے۔ بقایا دوستو، اجازت ݙیسو، اللہ حافظ۔